ناظرين هنگورجا ڀرسان ڳوٺ دوداڻي سهتي ۾ عيد ڏينهن زرعي زمين جي مالڪي تان سهتا برادري جي ٻن ڌرين ۾ ٿيل جهڳڙي ۾ زخمي ٿيل نوجوان رب نواز سهتو گمس اسپتال گمبٽ ۾ زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو. فوتي نوجوان جو لاش هنگورجا ڀرسان دوداڻي سهتا ۾ پنهنجي گهر پهتو ته ڪهرام مچي ويو. ياد رهي ته عيد ڏياري زرعي زمين جي مالڪي تان ٻن ڌرين ۾ ٿيل جهيڙي ۾ اٺ ڄڻا زخمي ٿيا هئا، جن مان هڪ زخمي فوت ٿي ويو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बेनज़ीर कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370788 6, 033370251 6, Talib Hussain 03171310960।